سلام سلام كم كل جزء دقيقة سلام كبلي فتو بزخنة نزي لومي كم زاربي أغريب يزلخو مدب إيرتراويان تقارون بزي قدس أبي مدقاف نهالو مقوام نهالو نزي نقر هد إلقا كان حاسلو صبوق نقري كان مبالي تي حساب مالتي انتايو لكيو نزي كان زعينت فيديوهات بزيادة أبز حج جزيه كقرب زقدد زلقو كمتي أقله زحلفة معالتات رئيتي ذهب كله حجون تمساسالي بقل مخنيات كأني قرب بفليز بلي خاني كنريئو زلنا نقر سلو زلو إخاجي مالتي بفلاي اتوم إرتراويانن تقارن كونكم بفولي يركب مسي أب حمد تخد زلهم كاندي نسهم كابزنا غارزي كتي حدا نقر هدئ لكم كتحاسبو مخنياتو مقوام ناي هقدفن مقوام ناي حوحاتن كبيد سقامات ناي هقدفن كبيد سقامات ناي حوحاتن شجرات بخالق من قدي دا كفتح كم زلوه كحساب على ومبر أب حمد لعلي هقدف لعلي حوحات انت زي كوينو تحيطهم كون أي كلني اتحققها ازني نريئو زلنا مالتي تفتصامي مالتي لذي تعميتكا زقبر أب جزينا أب جزي يقدد علو أبقالي إرتراويانن أبقالي تقارون مالتي لعل زغوني مس أب أحمد موقان مالت نتاني هيوت كاون نتاني هيوت كا مالتي بخمزة عينة أطفافا كتطفئ مخانكا كتي كتحسب لك أقدمك أيكون مس أب أحمد كونكا نهزبي إرترا حدا زحاشي عدل كتفطرلو نهزب التقراي زحاشي عدل كتفطرلو نتاني هيوت كاون مسي أب أحمد تصقعكا ازي اجازيو كغانط مكا خمزخل زياده نتم غلغله سبات نختحسبو معناته حدا أب أحمد وعل زي بلو سب مخانو دارقا كلهم إرتراويان كله تقرواي استعزوبة نقاري اوكي حجي انتا الله حجي أبزياء أب تقراي جونوسايد تفتصيمو أبزبل قدمنا كنرئينا مالتي أنا بقول كي إزي جونوسايد نعي إزي جونوسايد بوغن إرتراء قال خنرئ نحرو خوينا أسات شومنت مئتي إرتراويان بفاس إدومن إغرامن مقراц جونوسايد كين مجون حسابين رئيتين
ዝሃብ ኩሉ እዩ ማለት እዩ ቅድመይ 9 ኣብ ኤርትራ ብመንግስቱ ከም በዓል ሽዕብ ወዘተ ከም በዓል ጸላም ሰንበት ኣብ ሓንቲ ሰዓት 300-400 ብዝተቆተሉሉ ጆኖሳይድ ንዓይ ሕጂ እዚኣ ከዓነይ ጆኖሳይዳ ንሲቪል ከምዚ ቢልካ ምቕታል ከምዚ ቢልካ ገበን ምፍጻም ጆኖሳይድ እንታይ ኮይና እዚኣ ሕጂ ከም ወላ ተጋሩ ክትሓስብዋ ዘለኩም ሕጂ ዓለም ብዓለም ደረጃ ነዚ ነገር እዚ ቆላሕታ ግበረሉ ኣሎ ዶ የሎን ስለምንታይ እንተልካ ሕጂ ተጋሩ ኣብ ተቕርቦ ዘለኹም ሓሳብ ምክንያቱ ምዝ ፍጻመ እዚዩ ንሓንሳብ ሶማል ትእትውዋ ኤርትራ ትእትውዋ ክልል ዓፋር ትእትውዋ ፀገም ንሱ ኮይኑ ንዓይ ይስምዐኒ ማለት እዩ ኣብ ኣሕመድ ከም ሓደ ፕራይም ሚኒስተር ናይ ኢትዮጵያ ኣብቲ ናተይ ዝብሎ ሓደ ወገን ህዝቢ ትግራይ ማለት እዩ ከምዚ ዓይነት ሓደጋ ከፍጽም ከሎ ወላ እዚ ሕጂ ወላ ብኤርትራውያን ተፈጺሙ ነይሩ ተዝኸውን ከመን ከምቲ ናይ ሰራዊት ኤርትራ ናይ ሰራዊት ኢትዮጵያ ጆኖሳይድ ዘይከብሎ ይኽእል እዩ ምክንያቱ እዚ ነገር እዚዩ ህዝቢ ትግራይ ክሳብ ሕጂ ኢትዮጵያ እዩ ዘሎ ኣብ ማእከል ኢትዮጵያውያን ኣብ ሲቪል ህዝቢ ከምዚ ዓይነት እንድሕሪት ክፍጸም ክኢሉ ጆኖሳይድ እዚኦም ሲቪል እዮም መንግስቲ ኢትዮጵያ ባዕሉ ሰራዊት ኢትዮጵያ ባዕሉ ኒ ህዝቢ ትግራይ ነቲ ሲቪል ህዝቢ ከምዚ ቢሉ ምጽናት ዘካየደ ጆኖሳይድ ካብ ሃገር ናብ ሃገር ዶብ ሰጊርካ ክልተ ሃገራት እንድሕሪ ተዋጊአን ኣገለ ሃገራት የጋጠሙ ገበን ኩናት ይበሃል ይኸውን ኣብ ማእኸል ሓንቲ ሃገር ካብ ክልል ናብ ክልል ወይ ድማ ሓደ ማእከላይ መንግስቲ ዝበሃል ኣብ ሓደ ዝተወሰነ ሕብረተሰብ ከምዚ ዓይነት ገበን እንድሕር ፈጺሙ ግን ጆኖሳይድ ስለምንታይ ተጋሩ ክትዕወትላ ዘይከኣልኩም ዛ ጉዳይ እዚኣ ምናልባት ካብ ግዜ ናብ ግዜ እዚ ዝፈጸመ ኣካል ሕተት ኸውን ወይ ነዚ ዝፈጸመ ፌደራል ጆኖሳይድ ክሰስ ኸውን ወይ ኢትዮጵያ ትበሃል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከምዚ ዓይነት ዝፈጽመቶ ጆኖሳይድ ብሕጊ ትሕተት ትኸውን ካብ ግዜ ናብ ግዜ ማለት እዩ ግን እቲ ፀገም ብዝቐልጠፈ ክስራሓሉ ዘይምኽኣሊኡ ግን ትሽግር ናይ ተጋሩ እዩ እቲ ሽግር ናይ ተጋሩ እዩ ምክንያቱ ነዛ ገበን እዚኣ ፍልይ ኣቢልኩም ሰራዊት ኢትዮጵያ ኣብ ኣሕመድ ኢልኩም ብጆኖሳይድ ኣብ ሕጊ እንተትከራኸሩ እታ ነገር ክሳብ ሕጂ ብዙሕ ነገር ተቐባልነት መሃለዎ ማለት እዩ ግን ተጋሩ ግን እንታይ ትገብሩ ኣለኹም ክሳብ ሕጂ ክትከድዎ ፅናሕኩም ሰራዊት ሶማል ሰራዊት ኤርትራ ሰራዊት ክልል ዓፋር ሰራዊት ክልል ኣምሓራ
ሰራዊት ከም ሃገር ኢማራት እትዋ ስዑድያ እትዋ ሓደ እትዋ 7-8 እናበልኩም አው ትእኩብወን ማለት እዩ ስለዚ ነቲ ኣብ ፈቅዶ ሃገር ወይ እቲ بعلم درجة وبهجرات درجة نمردو تنجر يشجروا له مالتي إذا بيدزيان كم زعينة بيدتات بزح تفصيم زلون نعن فليا بالكام نزي قداي زي فصيم زلو سراويت أب أحمدي إلكا إتا جونسايد تبهل نت كم زفتصمي سراويتن نتي نزجبن زي زفتصمي سراويت مراحيون سراويت إثيوبيان أب أحمدن إلكا أب أطرح تاني جونوسايد عند تتصوتو تنجر حزب تግራይ ጉቦ መረኸበ ኣብ ኣሕመድ ከዓ በዚ ጉዳይ እዚ ቀደም ተሓቲቱስ ሕጂ እንደገና ኣብ ልዕሊ ተጋሩ ጸቕጢ ወይ ከምዚ ዓይነት ተመሳሳሊ ሓደጋ ንምፍጻም ዘፈራርሕ ዘሎ ዕድል ኣይምረኸበን ማለት እዩ ሓንተን ጆኖሳይድ ዝፈጸመ ፌደራል ኣብ ሓደ ክልል ሕብረተሰብ ኣብቲ ናተይ ዝብሎ ህዝቢ ሰራዊት ሰዲዱ ከምዚ ዓይነት ጽንተት ዘካየደ መራሒ ኣብ ኣሕመድ በቲ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ሓደ ሕብረተሰብ ህዝቢ ትግራይ ኢልካ ነታ ነገር ካብ መጀመርታ ተሰሪሓትላ ነይራ ትትኸውን بعالم درجة أزيل عل قل حتى معلو بزقو دايزي بزقبن زي خاني أب أحمد قدم بحقي بإقدا بكل نجر أب كيد محلو قال إترف زي حج زكايدو زلو أب لعل حزب تግራይ كغبرو عدل أي مرخبن مالتي لذي بحجو انتقارو جونوسايد يلكم كتحط خلوهم نتين إثيوبيا زمرح زلهم مرحن نتم كم سراوش إثيوبيا زفلطو سراويتن نعمهم جونوسايد كتحطوهم زلكم كتكسوهم زلكم اتا جونوسايد كتعوتو لان روحكم لكع نتا قبن زفصو نسون كاسلو زخونه مالتي بدحرو جونوسايد دنك حتتا ناقبن كنا دنك حتتا صومال الكتم تدخلا عفار كتم تدخلها تدلخا كل الامحار هتم تدخلها ايرترا هتم تدخلها امارات كتم تدخلها سعودي عرب وزته امريكا اسرائيل كتم تدخلها جن نتقندي بتغبار بسراويتون بتئزازون كمزي عينت صنتت زكايده مراحل مستنكال اندحري معرجر كحطو فتينكا ككل طرايكا حترف ابتغارو هجن ساقاطي ما زلا مالتي اب احمد سراويت اب احمدن مستنكال معرجركم كتحطو سلازي فتنكم تنجر بتناي قدم حتى أيتخاله بحجون عم أبزرو خبلو أبلع حزب تግራይ كم عينت في الصاميتات نخورد جنا فكر አለው ማለት ምክንያቱ ኤርትራ ንኣብነት ሃገርያ ናይ ባዕላ ተበዲላ በኢትዮጵያ ተበዲለ በተጋሩ ተበዲለ ኢላ زأتوتو كناتي مريتي تتحيزن إلى ناتا مغنيات الله إرترا حدا سراوج إرترا أكمزي أي ترخبن مالتي ولا أنت ترخب سراوج إرترا حانت حجر
نرئنا زلنا نابنت أبعاد روسيان يوكرين ناكلت عمد كوناتات انتا يقاط مالو كلا هجرات كابدوب نابدوب بزح لعلزون جبنات كوفت سمالو جن حدا ناتي تبلو منجستي انت فتسامي ابتبرت زعطقي من البات زخونه حدقه خفصم خالي اب سيبل حزبي ازيامسي حدا بوس صعدا نصلا كمتم ابواتاتنا صعدا غابت خدينهم يم زقتل زلو ابو عيب بوم مالتي انتم من اسيات سيبل زغبرو رايو انزي ابو عيب سبعين زي هجتي نسراوت ኢትዮጵያ جونوسايد فصيمو زبلو ناب احمد جونوسايد فصيمو زبلو نسيبل حزبي بالسراويت غيرو كمزي عينت ابستوسن حبرتسب ጨፍጫፍ ስለዘካየደ جونوسايد دري اب احمد اب تግራይ ካ جونوسايد ተፈጽሚ ህዝብ ትግራይ ብልክዕ ነቲ جونوسايدر ፈሊሁም ክትሓትዎ ስለዘይከኣልኩም ግን ዓለም ክሳብ ሕጂ ኣቕልቦ ይሃበትኩም ኣላ ምክንያቱ ተን ሕቶታት እተን ክሲ እተን ገበናት ፈሊሁም ክትካሰሱለን ከተቕርቦን ስለዘይከኣልኩም مزجبنزي سعودي عرب تأتوا مزجبنزي إمارات تأتوا مزجبنزي صومال تأتوا مزجبنزي كل العفار تأتوا مزجبنزي إيرترا تأتوا عالم بخمي كتردأكم بخمي أختردأكم إذن كلن زوعة أب أحمد فقادنيا انت زي كونك كأتوا عدل مرخبانو أي مرخبان أي مرحبا سلازي بحجو انتقارو نزن نقرات زيئن هزب تقراي قوبو كحسا كركب اندحرو خوينو كساب كابتا إيتيوبيا بحجو كمزع عينت قمن كتفتس ملاي سلاتخيل كاباك وصع اللاني زبل حتى تاتون بقوبو كسمع اندحرو خوينو إذن قبنات زيئن بأب أحمدن بسراويت أب أحمدن تفتصيمن زلوه نعن بينن فليها كساب زلع عليه أبز علم جونوسايد تفتصيمني كنوع فردي وحابني نابلكا مخد بحجون نسوخون كالالو مزقا بانزيو صومال كتحوسوا إيرترا تحوسوا حدا تحوسوا نحرحكم جن تناجر بقولوا ترجم زي بالله تكون يا مالتي تجبن زفتسما سب عدل تولهم مالتي الجونوسايد زفتسما أب أحمد عدل تولهم الجونوسايد زفتسما سراوي أب أحمد عدل تولهم مغنياتو تجارو كم تجارو قلبت سلاتو بلو زلهم نصر متكل نصر علامة نغيسكم تخودوا ونقر يلن سي خلو زلو سي زهد كل زلو زانقر زيا تقارو خم تقارو زن بسراويت أب أحمدن بتأزاز أب أحمدن لك أب لعلي سيبل نصر حزبي كمزن نقراتي تفتسي مزلو قبنات أكيبكا مهنيات برايم منستر أب أحمد نا كلن كلات تقراي إثيوبياي مسراويت زخونه كنات كجبر خالي أب نصو حزبي سيبل جن كمزي عينت فصاميتات نحرفصيمو جونوسايد ازي جونوسايد تبعالي انتي دا جونوسايد كباليمو ካልእ ገበናት እውን ኣሎ ብዙሕ ነገር ማለት እዩ ሕጂ እቲ ብዘረባ ስቕኢልካ ብዙሕ ነገር ኣሎ ጭብጢ ዘይብሉ ዘለዓል ዘረባ ግደፍዎ ንሱ እቲ ጭብጢ ዘለዎ ዝርአ ነገራት ኣብኡ ካ ትደራደር ዘለካ
ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ ማህፀና ኪሎ ምስማር ገዲፎምላ ከይዶም ኢልካሲ ብዘረባ ጥራሕ መን ክኣምነካ ይኽእል? ንኣብነት ከምኡ ዓይነት ዘረባ ክተርፍ ክኽእል ኣለዎ። ጭብጢ ዘይብሉ በቃ ወላ ሓንቲ ጭብጢ ዘለዎ ጌርካ ፈሊኻ ነተን ጭብጢ ዘለወን ንዕን ፈሊኻ ብኣር እንድሕር ኸይድካ ናይ ግድን ነቲ ኩሉ ገበናት ትዕወተሉ ማለት እዩ። ነዚኣ ጭብጢ እዚኣ ካልእ ክትሓዋውሰላ እንድሕር ፈትንካ ግን እዚ ሓቂ እዚኣ እትሃስስ ነዚ ሓቂ እዚኣ ፍልይ ኣቢልካ ከምዚ ዓይነት ብዙሕ ነገር ተፈፂምና እዩ። ጭብጥን ዘለዎን ዘይብሉን ብዙሕ ነገር ተፈፂሙ ኣሎ። ግን ትሕቶና ብጭብጢ ዝርአ ብጭብጢ ምስክርነት መረጋገፂ ዘለዎ ኢልካ ንነገራት ኣብተን ብጭብጢ ዘለዎን ፀቂጥካ ምኻድ ኣዝዩ ጠቃሚ እዩ። እዚኣ ናይ ጆኖሳይድ ኣብዚኣ ዶ ኮነብላ ካብቲ ፅምዶ ኤርትራን ትግራይ ሕጂ ኣነ ኣብዚ ሕጂ ኣነ ከም ደላይ ፍትሒ ነዚ ፅምዶ ኤርትራን ትግራይን ኣነ ህዝቢ ትግራይ ኣነ ከም ደላይ ፍትሒ ኮይነ ኣነ ከም ደላይ ለውጢ ኤርትራዊ ኮይነ ግን ህዝቢ ትግራይ ከም ተጋሩ በየን ትድሕኑላ መንገዲ ብኸመይ ትድሕኑ ሰዓ ተገድሰና ምስ ህግደፍ ኣነ ንህግደፍ ስለ ዝተቃወምክዎ ብወገን ኤርትራ ኣፍ ደገ ረኺብኩም ምድሓንኩም ከመይ ኣቢለ ክፀልኦ ብዝጥዕመኩም ከም ህዝቢ ደሓኑ ኢለኩም ኣነ በዛ ነብሰይ ማለት እዩ ደሓኑ ምስ ህግደፍ ተዓርቁ ፅቡቅ እቲ ፅምዶ ዝበሃል ዘሎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ካብ ዝገበን እዚ ክከላኸል ሕጉዞ እዩ። ሕወሓትን ህግደፍ ንግበርዎ ሓደ ይግበሮ ብዚ የገድስ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ሓቢሩ ካብዛ ገበን እዚኣ ክከላኸል ክድሕን ይኽእል ዶ ሳ ተገድሰኒ ንዓይ ተቃዋማይ ስለ ዝኾንኩ ንህግደፍ ከኣል የደልየ ብካልእ መንገዲ እየ ዝኣልዩ ተጋሩ ኣብታ ፅምዶ ኮንኩም ምስ እስያስ ተዓርቁ ምስ ህግደፍ ተዓርቁ ፀገም ዝበሃል ነገር የብሉን ህይወትኩም ጥራሕ ኣድሕኑ ካብቲ ዕፅዋዶ ክባዶ ዝበሃል ድሕንኩም ህዝብኩም ጥራሕ ኣድሕኑ ንዓይ ከም ሓደ ኤርትራዊ ንፁህ ህዝቢ ትግራይ በየኒ ድሕን ንህግደፍ ስለ ዝፀላዕክዎ ብወገን ኤርትራ ኣፍ ደገ ረሂብኩም ከመይ ኣቢለ ክፀልኦ ንእስያስ ምቁዋም ንእስያስ ምእላይ ስርሐይ ካሊእ እዩ ብወገን ትግራይ ምስ ህዝቢ ኤርትራ ሰላም ገይሩ እቲ ሰላም ፅባሕ ንግሆን ሕግን ሕጋውነትን ከም ኤርትራውያን ኣብቲ ኤርትራ ሕግን ሕጋውነትን ምስ ኣንገስና እቲ ፅምዶ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይ ኣብኡ ክፀንሐና እዩ ፅቡቅ ሎሚ ንጥቀመሉ ፅባሕ ንጥቀመሉ ድሕሪ ፅባሕ ንጥቀመሉ ከም ተጋሩ ምስ ህግደፍ ዕርቀ ስለ ዘገበርኩም ነቲ ፍትሕን ለውጥን ዝብል ዘሎ ኤርትራዊ ንዕኡ እንድሕሪ ተንኪፍኩሞ ሳ ሽግር እያ ሰኣ ክተባእሰና ትኽእል ማለት እዩ ኣብታ ፅምዶ ህግደፍን ሕወሓትን ተፋኢርኩም ፅቡቅ ብናትኩም ፍቕሪ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ሰላም ክረክብ ክድሕን ካብ ከምዚ ነገራት ክድሕን ድሕሪ ክኢሉ ዓብ መኽሰብ እዩ ብዓንቶ በንሶም ዝተባእስኩምዎም ነዚ ክልተ ህዝቢ ኣብዚ ኩሉ ሽግር እቲኹምዎ ዘለኹም ሕጂ እቲ ፅምዶ ዝበሃል ብዙሕ ሰብ ዝፃበኦ ኣሎ ብፍላይ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን
صومدو اندحر دوب تخفيتو نفتحن لو تنزبلت اف دقة إذا لك كم يجير كتصلو وإيرترا دا أبستعصوت إساس دا أبستعصوت إيرترا كويو كنبر زخيل مالي سلازي بفلاي دلاي فتحي تبل إيرتراوي دوب إيرتران تقراين مخفات تصول زلخا انتا يتسقمكا حدا إت السلاماوي هزبي إيرتران هزب تقراين أب نقد ديو أب سراح ديو أب سلام قاسينو خنبر ندحرو خيلو إزي عيب مخسبي كم كالأي حدا دلاي فتحي إيرتراوي دوب إيرتران تقراين ندحر تخافيتو وأوش تحقركا مس هزبخا ترخيبكا نفتح اللوط انك تسرح زيادة عدل ليكون كان تركب زلها سلام انتاي تصمدو تقاوم والله هذا إيرتراو خم دلاي فتحون كاسي نمنتاي تصل اللخا እቶም ንሕወሓት ተቃውሙ ዘለኹም ተጋሩ ጾምዶ ህዝብ ምስ ኤርትራውያን እትረፈና ትብሉ ዘለኹም ምዝ ሓይሊ ዝዶም ክትጻመዱ ደለኹም ምዝ ሓይሊ ናይ ኣብ ኣሕመድ ምዝ ተግባር ናይ ኣብ ኣሕመድ ድኹም ክትጻመዱ ደለኹም ስለዚ ዕሽነት ይኣክል ተበላለጽ በቃ أفقد هاجرات كونكا نتي أبتا بايتا زلو هزبي إيرتران هزبي تقراين كمي بالكا تصعبو بولو لعل هقدفن لعل حوحاتن كونكم إيرتراوان تقارن أبسدت زلو هم جن نتي أبايتا زلو هزبي إيرتران هزبي تقراين توساقي شقر فطرو لهم دوكو بالكخلال لغو حوحاتن هقدفن بحج بحادة كسرحو كيلهم بخمين قومم سو نناتنا قدها لنا حوحات تقارو أبتاوش التقراي بخمي تقاليوه بخمي تقامو نعهم ملكت إيرتراويانون أبتاوش إيرترا نأسياس بخمي نقاومو نهقدف بخمي نقاليو እሱ ካል ስራሒ ናይ ቤንና ስራሒኻ ናይ ውልቅና ስራሒ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይ ክልቲኡ ሓቢሩ ሕወሓት ዝፈጠሮ ዲ ምን ህግደፍ ዝፈጠሮ ዲ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ዝፈጠርኩም ዲ ደለይቲ ፍትሒ ተጋሩ ዝፈጠርኩም ዲ እዚ ክልተ ህዝቢ ተሓጋጊዙ ካብ ከምዛ ዓይነት ፍጻሜ زفتسم سراويت أب أحمدن تأزاز أب أحمدن كدحن دحرك إلو انت هون كاتصل ولا كاتصم له اتا مدحان تبهالسي بحوحات تمصع بهقدف تمصع بدليت فتحي إيرتراويان تمصع بدليت فتحي تقارو تمصع الزكال التهزبي كم زي نقرات نكدحن انت تسعمده إيرتراويان انتقارو انت هونكم تصلقوا لهم تاونكم تصلقوا هزبنا عبز دحانو له فتحن لو تنكن صرح زين فتن سلازي إيرتراويان انتقارون ووصي خاص إلكا مزراب يكون انتي وانا نقر عبدحنت إيرتراويان انتقارون عبتنصه هزبي عبدحنتو من يصوعي بزي قدس تصمدو كاب كمزي عينة شاف اتهزبي كدحن خلدو تحقاقيزو بحدا خوينو كدحن خلدو أنا كم دلاي فتح إيرترا ونساء تقدسني نأساس بخمي يقاومو نهقدب بخمي يقاومو كالو قدايو أبتان إسياس مقوام أبتان هقدف مقوام زقبرا كم حد إرتاوي كم حد دلاي فتحي بحوحاتن بتقارون زخونة تتصابقو ندحر زقات منو خوينو لك نتاتصمدو أنصارا دو كبل
ጉቦይ ማለት እዩ ጉቦይ ኦኬ ኤርትራ ተጋሩ ጉዳዮም ምዝመፀ መንግስቲ ኤርትራ بسلام من رخاب طرح نحرقينا تا ጉዳይ ነው የተጋሩ ግን مستጋሩ ዝሳሕበና ነገር የለም ኤርትራውያን ደለይት ፍትሕ ማለት እዩ ሎሚ ሲያሳ ሎ መራሒ ይረኸቡ ይድሓኑ ጥራሕ ድሕሪ ሲያስ ውፉይ ኮይኑ ታረክብ ኣባህ ጸኒሐ ንሶም ተጋሩ ከም ተጋሩ ቢወገን ኤርትራ ዝኾነ ኩናት ዶኮብሉን ሕርክ ኢሎም ኣፍደገ ክወፁ ከኣትዉ ኣፍደገን ድሕሪ ፈጢሮም ትውዳእ ከሲቦም ኣለው ንዑም ተገድሶም ንስያ ካብኣ ሓሊፎም ኣብ ጉዳይ ኤርትራውያን ዘይምልከቶም ድሕር ዘብልዕሉ ኮይኖም ግን ከቢድ ብወገን ተጋሩ ክትእረምሉ ዘለኩም ብዙሕ ነገር ኣሎ ዕርቂ ክበሃል ከሎ ገለ ተጋሩ ዝሰማዕናኩም ኣለና ብሄራት ኤርትራ ኣልዒልኩም ዘይምልከተኩም ዘረባት ትዘረቡ ኤርትራ ናይ ትግርኛ ሃገር ክትከውን ኣለዋ ትብሉ እዚ ጓሓፍ እዚ ድንቁርና እዚ ከይፀረኩም ከዓ ተጋሩ ከቢድ እዩ ማለት እዩ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ሰላም ይግበር بسرحن بصتتان حبيري سرح سلستبهله اب إيرترا مسيخا إيرترا ناي تغرينيا هاجر كتكون على وايلكا عزف زف كتبلتي ركب زكايد اي ملكتك كانيو تغارو زملكتكم من زي ملكتكم كافلطو بوغن إيرترا مس كريستيان مسلمين مس إيرتراويان كم إيرتراويان بسلام منبار لأنبر آب إيرترا مسيخا إيرترا ناي تغرينيا هاجر تكون اللوا إيرترا أمز قانقاه تكون اللوا إيرترا حنت ناي حنت بهر هاجر تكون اللوا إلكا هالو لو كتبل نحر تكون تبل كون كاغن تزمس كالي شجري سلازي اتم قنعت تغارو نكم زي عينت حسب ويزربا أبتوش التجراي زرب دو كتبلوه كنت أقول لكم نهزب إيرترا نهزب تجراي أي تقومن يزو خمسة عين أزراربا بوجن إيرتراويان نقوم ندقف بزي قدس أب إيرترا وي أب إيرتراويان هايمانوت بهر حد العيلو زتنا خفنا أي نفوتنا تجارو زي أخت فلطوات كل لكم إيرترا نا إيرتراويان أمبر ني حد بهير أيقونتن نتناب تقراي زولا بهيرات كم دليتكم قبروان نعاكم ملكت أنا هجي حال حد يقر مني أب تقراي كونكم بزعبا مسلم إيرتراويان تزارو بزولهم يدنس أن تقراي زولو مسلم كمي ينبر علو مالك حد تقراي أب تقراي كوينو بزعبا مسلم إيرتراويان بزوح نجر ززارب اتوم مسؤول زلو مسلم كذا كميلم نبرلو مالتي سلازي اب تግራይ ንሪኦ ዘለና ማይክ ዝሓዘ በቃ አፉ ዝመጻሉ ዘረባ ይዛረብ ብዛዕባ ትግራይን ተጋሩን ዘይኮነ ኣብ ትግራይ ኮይኑ ብዛዕባ ኤርትራ ናይ ትግርኛ ትከውን ኣለዋ ኤርትራ ናይ ትግርኛ ሃገር ትከውን ኣለዋ እንኳን እንተ ተወካ ኤርትራ እኮ ኩሉ ኤርትራ ዝስዋኣላን ዝስንክለላን ኩሉ ዋጋ ዝኸፍልላ ኣምበር ናይ ሓደ ከባቢ ናይ ሓደ ብሄር ኣይኮነትን ስለዚ ከምዚ ዓይነት ዓዘፍዘፍ ሃለውለው ናይ ተጋሩ ከም ኤርትራውያን ክንሰምዖ ኣይንደለና እዚ ክትእረምሎ ትክእለኩም ስንድሕቲ ነገራት ምምዕራይ ተገይሩሉ ግን እቲ ጽምዶ ዝበሃል ዘሎ ህግደፍ ይጸዋዓዮ ሕወሓት ይጸዋዓዮ
دليت فتح إيرتراويان تصوعوا دليت فتح تجارو تصوعوا أبتي سلام صمدون زبهال زلو حزب إيرتران حزب تجراين حبيرو يدحن طرح حبيرو بحنساب سلام يوحس طرح حبيرو نقدن سرحن بحدا يعبى طرح تنقل سطحون تخوينا تصبو بقى قلباب تتقيمك أب إيرترا ناي بهيرات دو ناي قلدو ناي منند دو ناي هاجر دو أب قداي إيرتراويان طبلو أولو عند حلكاقن تنقل نابز خفقه كتكيد مخانا مست هقدفخون مست دليت فتحخون بوغان إيرتراويان تقارون نابز خفقه نقر كون مخانو نفلطان قلالنا إيرتراويان بوغان تقراي تقاروكم تقارو أبتات تقرايكم بدس زوالكم تمحضروا ترولكم ناي مسلمين ناي كريستيان قبروات تقرايكم ترولكم ناي تقرينيا قبروات قداينا يكونن صنعنا قداينا أيكونن نقوم ندقف إيرتراويان كانين نتي أب إيرترا بهيراتن مننتن هايمونتون العلكم أب قداي إيرترا تزاربو زربا دو أبلو أي ملكتكمني إيرترا نا إيرتراويان دا أمبر ناي هايمانوت أيكونت ناي كلل أيكونت ناي قوانق أيكونت ناي زخونة أيكونتن إيرترا نا إيرتراويان داسر سلازي إزامكم زعينت وسنا السباتولو نهزب تقراي أي وكولن جن هزب تقراي ككاتاتولون خلالو تنقر بخمزة كنريئو علنا زبل حسابيتي كل جزيه كام نوي حانا خدت صنحو نقصالون كومي مالتي كم حد إيرتراوي ناي إيرتراويان قداي ني إيرتراويان طرح يملكت ناي تجارو قداي كأن تجارو طرح يملكت ناي إيرتراويان تجارو كبهال كله خاني نناتكا تخابابيركا مخاد أمبر مزنطال كم زي كوني ركبات كردأنا خلالو صمدون نقبر تباهيلو سلام نقبر تباهيلو أبزي ملكتكا طول أولو النابلكا حاو مقعد ماليت أيكونن صمدون نقبر سلام نقبر حزب إيرتران حزب تقراين حبيرو كل نجرو بسلام كنبر يخال مالت تخابابيرو ببناتو تخابابيرو خير اللوغود أمبر أبزا زي ملكوتو طبلو الله النابل حاوخ أقود يكون السلام لذي نقرات بخمز فلالينا هنردو هنكلالنا أب تقراي مايك زز حسكن سبات تزاربو فلوتو سلازي بوغان حزب تقراين تقارون كان نز نقرزي فليهم كتردون مقرمتها تقبرلون كات صبغي مالتي لعل زخونه اب زي ملكتك قداي اب إيرتراويان كبهال كله بقى مسلمون كريستيانون نيرتاو بحده اخبرو بحده رخبه بوغان إيرتران ساطرحه تفكر صباح لومي اب زخونه يكون حقن حقاونتن إيرترا بحقن حقاونتن كتمحدر بقوام كتمحدر ببرلما كتمحدر أبتغلو الأوان ون نمسلمون نكريستيانون بمعرة أفلوطان كبرن تزي كوينو بهايمانوت بخبابي ببيهر نافلالخا أب قداي إيرتراويان أب زخونة يخون جزية تقبالنت كم زي بلو تقارو نزيعة صبو غيركم كتفلطوات كلكم مغنياتو كل جزية زخونة سب بزرباهون بتكبار قبو فليتو زملكوتو فليتو اندحر زي كيدو نبعلو أب حدقا يودق نكبابي خاني يلكم مالتي سلازي
ካብ ከምዚ ነገራት ክንቁጠብ ክንክእል ኣለና ምክንያቱ ሰላም ስለዝተባሃለ ጽምዶ ስለዝተባሃለ ኣብ ዘዘይ ምልከተካ ኣቲኻ ወናነ ክትከውን ኣዛዚ ክትከውን ምድላይ ምስ ኤርትራውያን ከም ዘይሰርሕ ባዕልና ቶም ደለይቲ ፍትሕውን ደጊምና እዚ መልእኽቲ እዚ ንሰድድ ኣለና ማለት እዩ ደለይቲ ፍትሕን ለውጥን ኢና ንቃለስ ዘለና ህዝቢ ኤርትራን ብሕግን ሕጋውነትን ክትመሓደር ኣብ ዝኸኣለትሉ እውን ኤርትራውያን ኢልካ ዝግበር ርክብ ዳ እምበር ትግርኛ ዶ ምስሊም ዶ ሓደ ዶ ዝበሃል ሃለውሎው ኣብ ዝኾነ ይኹን ተቐባልነት የብሉን ብወገን ኤርትራ ህዝቢ ኤርትራ ነዚ ይፈልጦን እዩ ህዝቢ ኤርትራ ከም ኤርትራውያን ብሓደ ወፈራ ገይሩ መስጊዱ ዝሰርሕ ወፈራ ገይሩ ቤተክርስትያኑ ዝሰርሕ ህዝቢ ኤርትራ ስለዚ ገለገለ ሰባት ኤርትራውያን ኮይኖም ምስ ተጋሩ ተሓዊሶም ሕብረተሰቦም ዘይቅበሎ ዘረባ ዘይኣምነሉ ዘረባ ስለ ዝተዛረቡ ገለ ተጋሩ ንዕኡ ሰሚዕኩም ስልካ ኣብ ዘይጭበጥ ሕልምታት ተኣትዉ ዘለኹም ክሳራ እዩ ክንዝጎየኻ ጉየ መወዳእታ ክሳራ እዩ ስለዚ ብወገን ኤርትራውያንን ተጋሩን ምክብባር እንድሕቲ ከባቢርና ካብ ዝገበን እዚ ክንድሕን ኢና እንድሕር ዘይተኸባቢርና ግን ኣይኮነን ካብ ዝገበን እዚ ባዕልና ንባዕልና እውን ዝኸፍአ ሽግር ከጋጥመና እዩ ማለት እዩ ስለዚ ክንዛረብ ከለና ወፂና ክንዛረብ ከለና ዝግባአና ዘረባ ንፍለጥ ሓደ ትግራዋይ ኮንካ ብዛዕባ ኤርትራውያን ክትዛረብ ከለኻ ዝምልከተካ ዘረባ ፍለጥ ሓደ ኤርትራዊ ኮንካ ብዛዕባ ተጋሩ ክትዛረብ ከለኻ ዝምልከተካ ፈሊጥካ ምዝራብ ኣነ ከም ሓደ ኤርትራዊ ትግራይ ናይ ምስሊም ትኹን ናይ ክርስቲያን ትኹን ጉዳይ ኣይኮነን እንተጋሩ እዩ ዝምልከት ኣነ ኤርትራ ትምልከተኒ ንዓይ ህዝቢ ኤርትራ ቀዳምነት እዩ ዝምልከተኒ ንዓይ ስለዚ ተጋሩ ኻኒ ብወገን ኤርትራ ትሽዓተ ብሄር ትኹን ሓደ ብሄር ትኹን 100 ብሄር ትኹን ጉዳይኩም ኣይኮነን ንኤርትራውያን ዝምልከት እዩ ስለዚ ነዚ ነገራት እዚ ብጥንቃቐ ሳዕቤናቱ ዝፈጥሮ ሽግር ተረዲእኻ ምኻድ ንኤርትራውያንን ተጋሩን ከገደሰና ኣለዎ ስለዚ ልዕሊ ዝኾነ ኸዓነ እቶም ኤርትራውያንን ተጋሩን ምስ ኣብ ኣሕመድ ሓቢርኩም ትኸዱ ዘለኹም ኣብ ኣሕመድ እዚኣ እታ ናቱ ስራሕ ስለዚ ዓቕምን ተረኺቡ ኣብ ህዝብኹም እዚኣ ፅባሕ ንጎ ክትወርድ ኣባኹም ኣብ ነብሰ ከፍ እቶም ምስ ኣብ ኣሕመድ ትኸዱ ዘለኹም ኤርትራውያንን ተጋሩን ኣብ ኣሕመድ ጽቡቕ ጌርኩም ፍለጥዎ ለዚ እቲ ናይ ጆኖሳይድ ዝበሃል እውን ተጋሩ ብሕጂ ጆኖሳይድ ኢልኩም ከተልዕሉ ከለኹም ኣብ ኣሕመድን ሰራዊት ኣሕመድን እዘን ጭብጥታት እዚአን ኣኪብኩም ጽሙቕ ኣቢልኩም ነታ ጆኖሳይድ ብጭብጢ ከምዛ ሕጂ እዛ ቪድዮ እትሪእዋ ዘለኹም ወታደራዊ ቁፅሪ ካይተረፈ ኣለዎም ቶም ሰራዊት ስለዚ ነዚ ነገራት እዚዩ ልክዕ ሕጂ እቲ ዝተፈላለየ ኣርእስትን ዘለዎ ቶም ንሰምዕ እውን ንነገራት ከከም ነገራቱ ክንርድኦ ንፈትን ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ዝተፈላለየ ኣርእስቲ ዝተፈላለየ ሓሳብ ኣቐሪበዮ ስለ ዘለኹ ነቲ ነገራት ልክዕ ከከም ናተን ክንሪአን ክንክእል ኣለና ናይ ጆኖሳይድ ብልክዕ ንዓ ፀሚቕካ ክትረአ ኣለዋ እቲ ብወገን ኤርትራውያንን ተጋሩን ምስ ኣብ ኣሕመድ ዝግበር ከይድካ ትሳዕብን እንታይ ምዃኑ
ንዓፈሊና ክንርዳእ ክንክእል ኣለና እቲ ጽምዶን ሰላምን ዝበሃል ኣብ ህዝቢ ትግራይን ኣብ ህዝቢ ኤርትራን ህግደፍ ይጸዋዓዮ ሕወሓት ይጸዋዓዮ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ተጋሩን ንጸዋዓዮ ብዘይገድስ በታ ጽምዶን ሰላምን እቲ ክልተ ህዝቢ ሰላም ይረክብ ዶ እድሕን ዶ ሳህ ተገድሰና ክትክእል ኣለዋ ንሕወሓት ተቃውምዎ ብካልእ መንገዲ ተቃውምዎ ንህግደፍ ንቃወም ኢና ብካልእ መንገዲ ተቃሊስና ክንኣልዩ ኢና ማለት እዩ ኣብ ውሽጢ ሃገር ንእለዮ ብዝጥዕመና ማለት እዩ ጥራይ ኣብዛ ጉዳይ እዚኣ ከም ኤርትራውያን ተጋሩን እቲ ጽምዶ ወይ ሰላም ዝበሃል በይኑ ንረኣዮ እቲ ምቋም ምድጋፍን ገለ ዝበሃልካ በይኑ ፈይሉኻ ክትሪኦ ዘለካ ስለዚ ነዚ ነገራት እዚአን ዳርጋ ኣብዚ ሕጂ ዘሎ ኣብ ኤርትራውያን ተጋሩን ካብ ጆኖሳይድ ጀሚርካ ክሳብ ሰላም ምቋምን ምድጋፍን ዝብላ ሓሳባት ብሓደ ኣቕሪቤ ክዛረበለን የፈቲነ ዘለኹ ነተን ነገራት ካፈላሊና ክንርድእ ክንክእል ኣለና ኣነ ከም ሓደ ኤርትራዊ ደላይ ፍትሒ እየ ኣብ ሃገረይ ፍትሕን ለውጥን ብኸመይ የምፅእ ብቐረባ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ከመይ ኢሉ ሰላም ነበር ነታ ሰላም ነታ ውሕስነት ናይቲ ክልተ ህዝቢ ኣነ ደላይ ፍትሒ ወይ ዝኸማይ ደለይቲ ፍትሒ ተጋሩ ወይ ሕወሓት ወይ ህግደፍ ነታ ሰላም ትበሃል መን የተግበራ ብዘይገድስ ታ ሰላም ንኣብነት ብወገን ኤርትራውያን ንህግደፍ ንቃወም ኣለና ጽባሕ ንጎ ህግደፍ ምስተኣለ እታ ሰላም ትብል ምስ ጎራበብትኻ ኣብ ቅድሚት እንድሕር ፀኒሓትና ተተግቢራ እንድሕር ፀኒሓትና ትጠቕመና እምበር ተሃስየና ድያ ጽባሕ ንጎ መንግስቲ ምስ ኮንካ ኸ ሰላም ዲኻ እንኳን ክትገብር ምስ ጎራበብትኻ ድሕሪ ብሓቂ ሰላም ኮይና ግን እንታይ ኢኻ ትብል ዘለካ እዛ ጽምዶ ሰላም ትበሃል ዘላሲ ብትኽክል ነቲ ህዝቢ ረብሓ ክትውዕል ትክእል ኣለዋ ጽባሕ ንጎሆ ምክንያቱ ተደሚርና ዶ ሓደ ዶ ብዙሕ ነገር እዩ እኮ ሓሊፉ ዘሎ ስለዚ ብውልቀ ሰባት ይጅምርዎ ብውልቀ ሰባት ከዓ ዘፍርስዎ ክኸውን የብሉን እቲ ጽምዶን ሰላምን ዝበሃል ዘሎ ናይ ኤርትራውያንን ተጋሩን መራሕቲ ይቀየሩ ኣይቀየሩ ሕወሓት ይሃሉ ኣይሃሉ ህግደፍ ይሃሉ ኣይሃሉ ኣብ ክልቲኡ ህዝቢ ዝተርፍ ክኾን ኣለዎ እቲ ሰላም ቀጻሊ ማለት እዩ ስለዚ እቲ ነገር ንሱ ክኸውን ከም ዘለዎ ኢና ከም ኤርትራውያን ተጋሩን ክንሪኦ ዘለና ማለት እዩ ክትግበር ከዓ ከም ዘለዎ ኣብ ረብሓ ህዝቢ ኩሉ ግዜ ኣብ ህዝቢ ዝተርፍ ጽምዶ ክኸውን ኣለዎ ኣብ ህዝቢ ዝተርፍ ሰላም ክኸውን ኣለዎ ስኢቡ ክንሪኦ ዘለና ማለት እዩ ኣብ ኣሕመድ እዛ ተግባር እዚኣ ንኽፍጽም ናብ ተጋሩ እንድሕር ዝመጽእ ኮይኑ እዛ ተግባር እዚኣ ንኽፍጽም ናብ ህዝቢ ኤርትራ ዝመጽእ እንድሕር ኮይኑ ተጻሚዶም ክጎጥምዎ ታምካ ትጸሎ ጎጥምዎ ኣለዎም እምበር ድሕሪ ኣብ ትግራይ ተጻሚዶም ንኣብነት ንኣዲስ ኣበባ እንድሕሪ ክኸዱ ክኢሎም ብፍሉይ ኤርትራ ናብኡ ክትከይድ ኣይግባእን ትግራይ ግን ክትከይድ ግባእ ኢና ኣዲስ ኣበባ ምክንያቱ እንድሕሪ ብሕጊ ጆኖሳይድ ተፈጺሙላ ብሕጊ በቲ ፌደራል ዝግባኣ ኩሉ ነገራ መሰላታ ክትረክብ እንድሕር ዘይክኢላ ግድነት እዩ ናብቲ ኣዲስ ኣበባ ኸይዳ ብሓይላ ኣብ ሕጊ ገዲዳ ክትቕርቦ ይግባእ እዩ ማለት እዩ ሕጂ ትጽምዶ ኤርትራ ንኣብነት ኤርትራ ሃገር እያ ክሳብ ኣዲስ ኣበባ ውሽጢ ኢትዮጵያ ኣትያ ምስተንክልላት ብጽምዶ እንድሕሪ ዝኾነ ኩናት ከተካይድ ፈቲና ባዕሎም እውን ይሕትታይ እገዳ ካልእ ዕዳታት እውን ከጋጥማ ይኽእል እዩ ምስ ትግራይ ጽምዶ ጌራ ግን ንትግራይ ኣፍ ደገ ክትህባ ድሕሪ ክኢላ
كحتتا أيكلني تجراي بتمس إرترا زجوبرتو سلام صمدون بإرترا خطأتو خطوات نحرك إلى نإرترا كحتتا زخيل أيكونن نتجراي كحتتا زخيل أيكونن مالتي لازم نتن نجارات بخمزي أن حري رينا تجراي ون أفدجن حرخيبا كل نجارة خطأتون حري بوجن إرترا نحر بزح نجار وشت ولا تانكتات كتركب تخيل كالات صورات كتركب تخيل بعلا بوجن إرتراون كتو تخيل بزح حوارق أخ شيء نحلي لاون بعلا إثيوبيا تخصبو زلا أوارق تجراين خمس زحلفة جزيتات سمعني هذا لنا زوج هيك نجار مالتي زخولو البزي بلو أوارق تجراي بوجن إرترا أبدس بلا عداقة شيء نحخت ملس كوينة بس دس بلا مدهاني تاو على خد جزء تقيل دس بلا زي زخون نجر نداري أو على تقيل يا تاي تصقم اللوا نريك ولا كندي بيلونات كاب تجراي طرح السرخة بسي أستات كلتا بيلون دولار تاي مالتي حزب التجراي كاب زيرو خوبلو ولا حنت نجر ندارو تعاصي خمان أبز حج جزي بزوح نجر مالتي زلازي تجراي اندحري بتصمدون سلامن اتعف ديق خطأتو مس عالم كترخب بايتان ترخيبا نيناي سراويت عنبخو سراويت مناي أب أحمد سراويت عنتو بطولانيم قد قويو توحل خلطة نسلسة خفلة سراويت بالسراويت تجراي كاب إيرترا حجز بزح حاي كتدللني نايسي تراي اتي كتوتون كتوصن ناي مسمر بايتان حري رخيبة بوغان إرتراخ أني زخون السقات نتحزيتي سمعوا بقى ولا حنتي ملو تجراي كتو حس تجارخو وحسو عدل علوهم ماليجي إرتراون بتي بوغان مستجراي زقبرتو السلام نصمدن بقى بوغان تجراي توحيس على إرتراوان مالي هجي نقول غايز تقمكا ازي تقم ازي عب ربحة اتي سلاماوي هزبنا ندحرو كوينو نتوم نقالصوم حيلتات هقدف دي ولا حوحات هزبنا أطفئنا زي كنا نقالصوم زلنا خمدلي تفتحو إرتراوان نتقارن مالتي هزبنا أو حيسنا أقو حسنت هزبنا إنا منقستي كنك إيرو ويكن أرومو نخيل مالتي ويزلنا قبأنا زلون أنا خم حدا دلي فتح إرتاوي كميلة هاد قدمي زأمن مالتي سامو ودأتون ناتي إمنت نسي مالتي فتحن لوطن هزبي زلوا إرترا هاجري زلاتو قصالنتا أبزال أبتوحس هاجري نفتحن لوطن خود زدل نمبر هزبي زطفالو فتحن لوطن تاخونني مسمني خموه نبره مسمني خا صرحو هزب هذه بالكادو هزب خاد صنا ندا صنته دو فتحن لوطن مسمني خا لذي نجرات هزيو لعل زخونه ازي اب احمد زبحال مرحي ازي نصوم زم سراوي ايثيوبيا عنجالات يم دا انبر عامي رخيبه ما بتاتحي تقوم اندحري هزوم خان اتيوم خان تناتهم سقمت زيها إرتراويان تجارون كتفوتوا زلكم مالت زي بدأت زي الدقيم مزلكينه زاروا زلخو بمدبه مهنياتو بزحات إرتراويان تجارون نريكم علينا مالت وعل بك أسئلك بلانون يبلكم ولا حنت بك نبي تخدو يتفلتونهم مجمرتا أبايتا زلو هزبخا أب إرترا زلو هزبخا أب تجراي زلو هزبخا أب دياسبورا خانكا تزاروبو بزعبا اتي أبتا مريت زلو هزبي و كتحسب تقرأ لك بزوح نقر مالتي أفقدو وحس عد تقميتك صباح نقول حنت نقر كتقاط مو مسكالت بوغن كله أنفت
حنت نجار كتحجز زي تخيل ترافيتكا بزخيت عرقو بزخيت قربو بزخيت قربو بزخيت قربو تاي مالتي إرترا وخون كان تقرأ ني هقدف بخالق ببعلخا قالسي تقاليسكا سرعات كير ببعلخا تقاليسكا إرترا وخون إرتراوي فتحن لوطنا الرقاقص دا أنبر أبز تعصوت تقراي تا عينت فتحة تصبت لها تقار هزب دي يكونون بزتعمم بزو حاسلو من قدي بزروب حلو من قد السلام كو قبرو دبلومات صو قبرو وقبوهم دي يكونن مس هقدف مس إساس عرقن سلام سلزو قبرو ندلي تفتحي زخونا نقر نحر تنكيفو مها أبزيئة أمس تقارو بأسها تقاط منها تخيل مالدي إتا تقارو كم تقارو بوغن إرترا أبتا إرترا منقسي هقدا في هالو دليت فتحي هالو بجيكا كم إرتراويان ركب انتزي كوينو نحادو وغن كهارمو كساب زي فتونو تقارو نرب حاتاتهم زقوبرو زمدنا كفتون دزي كوينو كتصلع يبلون ماليتي سب ندخان معلخان سخا بخلو تخبيبهم مدهانيت يبلون عتقي يبلون مقبي يبلون بخلو صلاء تخبيبهم كميلهم كنورو تدليا مالخا كمي غيرهم كنورو طراي أنا كاب قدمي ون نبتقارو زقربا نوركو زربان حطن ندليت فتحي كاي تنكفكم بوغان إرترا كتآتو كتوصو أفديقا كفوتو كل جزء صوع زموركو زربان الساعة ساتت أوينكم أبتا منقسي إرترا صبح بفتح اللوطن زمسا منقسي ويستدخل منقسي مسؤوتا دبلوماسي تقصلوا حج مس إسياسن مس هقدف دبلوماسي غيركم مس إسياسن هقدفن دبلوماسي سلزقبركم نتي دلاي فتحي أيتو تنكفو ناتي حطون الساعة مستقارو نعاء فليتكا بوغان إرترا سلام كتوحس سلام كتقبر صمدو كتقبر جن كمي غير تصلو أني حوحات هقدف أني تصلو أمن دي جن كلتيام تساميدون كلتيام حبيرون نزي شافي أب حمد أب كلت هزبي كم زع عينت في الصامي نخي ورد كالا خلون حلق إلى صبو صباح نقص دليت فتحي بتاع إرترا من قسم مسكونا مسكال خانة تصامت كاديو ولا وتدلدل ورد حدرات كا حيس كاديوس وحزب خا تكالا خلدي هون كان منقص هون كا تكون سلازي نقرات نقولن فلاليخا مردا يدليان إرتراويان انتقارون مالتي تمدب كيتنو حنا سسناين